شادی ہوئی، اے جئیں شادی ہوئی، مہندی حوراں نے لوئی، مہندی حوراں نے لوئی۔ جیندا عرشاں تے پڑھیا، جیندا عرشاں تے پڑھیا، کبریا آپ نکاح ہے، سیدہ او ملکہ ہے۔ کیا بات ہے بھائی۔ یا علی، یا علی۔ یار، شکر لڳے آئے ہیں، اتنیاں دعائیں مل ڳئین۔ بھائی علی رضا، ہݨ شعر پڑھݨ لڳا، ایندے وچ کوئی تشریح نہیں کرݨی، کوئی نثر وثر وضاحت نہیں۔ کیڑھی عزت دی مالک ہے، حسین بادشاہ دی پاک اماں۔ ہک لفظ آہداں، اللہ دی قسم ہے، اگر مل پاؤ تاں، جیویں اللہ نے جناب سیدہ کوں خلق کیتا ہے نا، اوویں من و عن سیدہ پڑھݨ واسطے مصطفیٰ ہووݨا ضروری ہے، یا مرتضیٰ ہووݨا ضروری ہے۔ بی بی دے فضائل دا ہک بے کراں سمندر ہے۔ اوں سمندر وچوں میں ہک آخری قطرہ چائے تے اوں آخری قطرے دا میں آخری حصہ تلاوت کرݨ لڳا۔ جتھاں جتھاں ٻیٹھے ہو، کون جناب سیدہ؟ جیڑھی مخدومہ اتے رب دے سلام ہے، جیڑھی مخدومہ اتے رب دے سلام ہے، بابا نبی تے 11 ٻچڑے امام ہے۔ خیر بھائی۔ آہا ہا، مہربانی جناب۔ حیدری۔ یا علی، یا علی، ایویں نہیں، ایویں نہیں، جیویں میݙا دل ہے، منافق کوں حق دا نظارہ نہیں پچدا، علم دا نظارہ پیارا نہیں پچدا، جیویں کھیر کتے کوں پچدی نہیں باقر، حرامی کوں حیدر دا نعرہ نہیں پچدا۔ لہذا ہتھ اچے، حیدری۔ یا علی، یا علی۔ ایں شعر دی ہن بابا چار سطراں، چوتھی سطر ہے نتیجے والی۔ میݙا پورا قصیدہ ہک پاسے، سطر ہک پاسے۔ کون جناب سیدہ؟ جیڑھی مخدومہ اتے رب دے سلام ہے، جیڑھی مخدومہ اتے رب دے سلام ہے، بابا نبی تے 11 ٻچڑے امام ہے، بابا نبی تے 11 ٻچڑے امام ہے۔ جیندا سوہرا عمران ہے، جیندا سوہرا عمران ہے، جیندا سوہرا عمران ہے، جیندا ذاکر یزدان ہے، جیندا ذاکر یزدان ہے، جیندا ذاکر یزدان ہے، جیندا ذاکر یزدان ہے، جیندے دروازے اتے، جیندے دروازے اتے خود محمد رکدا ہے، سیدہ او ملکہ ہے۔ کیا بات ہے یار، تہاݙے مولا تہاکوں وسدا رکھے۔ اللہ دی قسم ہے، لطف آ ڳیا بھائی، تھکاوٹ ہی لہہ ڳئی ہے۔ ہک شعر ٻیا پڑھاں جناب، ایویں ہک دا ہک شعر، جتنا حکم کریسو ولا میں مصائب پڑھساں۔ تے بزرگ چہرے زیادہ تشریف فرما ہو۔ ہک بزرگاں دا کوئی اوکھا جیہاں قصیدہ پڑھدے ہیں، جیندے تے زور ڈھیر سارا لڳے۔ ہاں، اجازت ہے جناب، زور لا کے قصیدہ پڑھوں؟ اے پڑھاسے جھکا جھکا۔ ہݨ قصیدہ بزرگاں والا ہووے تے اوندے وچ ولا زور نہ ہووے تو بزرگاں والا نہیں ہوندا، اوندے وچ وت کوئی ملاوٹ ہوندی ہے۔ ساݙے کچھی دے ذاکر ہن، او آہدے رہندے ہن، مجلس وچ فرشتے آ ٻہندن۔ اور ݙیکھو تاں میݙو یار، کم از کم۔ مجلس وچ بابا فرشتے آ ٻہندن، اڳوں مومن اٹھا، اوں آکھیا سئیں اساں تاں اڄ تئیں ہک ہی نہیں ݙٹھا۔ اوں ذاکر صاحب آکھا، تہاکوں نہیں ݙسدے، ساکوں ݙسدن۔ اوں آکھیا، جی میں تہاݙے نال آ کھڑواں۔ انہاں آکھیا، تیکوں ݙسسن۔ بابا او نال آ کھڑا تے اوں آکھیا، سئیں کتھن؟ اوں آکھیا، ایویں نہیں، میں زور لا کے شعر پڑھساں تے وت تیکوں نظر آسن۔ ذاکر صاحب بڑا زور لا کے شعر پڑھا۔ او ہݨ سڄے کھٻے ݙیکھے، اوں آکھیا، سئیں میکوں تاں ہک ہی نہیں ݙسا۔ اوں آکھیا، خدا دا بندہ، جیڑھے الویندے ٻیٹھن بندن، جیڑھے چپ ٻیٹھن ایہے فرشتے ہن۔ ایویں اللہ دی قسم، ایویں فرشتے مزاج جیڑھے ٻیٹھے ہو نا، علامہ اقبال شاعر مشرق فرمائے، فرشتے سے بہتر ہے انسان بننا، مگر اس میں لگتی ہے محنت زیادہ۔ تے میں قصیدہ پڑھاں، علی کا نام لیتا ہوں، منافق کٹ کے گرتا ہے۔ علی کا نام لیتا ہوں، منافق کٹ کے گرتا ہے۔ بتاؤ اے علی والو، میری تلوار کیسی ہے؟ میں اللہ دی قسم ادب بڑا پسند کرینا۔ ادیب ٻیٹھے ہو تاں سر چا قصیدہ پڑھیے جناب۔ ہائے میں اطراف عالم دے وچ جیڑھے پاسے نظر کوں بھمیندا، علی نظر آندے۔ نہ، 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 ہݨ ہتھ اچے ہووے نا، حیدری۔ میں اطراف عالم دے وچ جیڑھے پاسے نظر کوں بھویندا، علی نظر آندا ہے، علی نظر آندا ہے، علی نظر آندا ہے۔ زور لا کے فرد ثانی پڑھاں، نہیں تہاݙے دلاں تے نقش کراں کیویں؟ میں اطراف عالم دے وچ جیڑھے پاسے نظر کوں بھویندا، علی نظر آندا ہے، نظر کوں بھویندا، علی نظر آندا ہے۔ میں بسم اللہ پڑھ کے کلام خدا کوں جݙاں وی کھلیندا، علی نظر آندا ہے۔ یار کیا کہنے تہاݙے۔ سارے حیدری۔ چلو، چلو، ایندا ہک شعر پڑھ ݙیندے بابا، لائن ڄاݨے تے امام حسین ڄاݨے۔ تساں ایݙا سوہݨا نعرہ مارا، تہاݙے واسطے ہک شعر پڑھݨ لڳا۔ نبی مکہ چھوڑا مکہ، آ ڳئے مدینے۔ نبی ہجرت کیتی، تریجھی کلاس the سبق ہے جیڑھا میں پڑھدا کھڑاں۔ نبی آ ڳئے مکے چوں مدینے، او جیڑھے مکی صحابی ہن تے جیڑھے مدنی، مکی مدنی سمجھیندے وے نا؟ جیویں اساں پنجاب والے پنجابی، سندھ والے، بلوچستان والے تے خیبر پختونخوا والے۔ ہݨ پھسے وے نا۔ اڳے سرحد ہئی، اساں آہدے ہاسے سرحدی۔ بابا ہݨ لنڈی تے مکدے نہیں پٹھاݨ۔ بھاویں جیڑھا ہی پٹھاݨ، ایویں مکے والے مکی، مدینے والے مدنی۔ نبی بھرا بھرا بݨاوݨا شروع کیتا ہے۔ فلاں مکی، توں ایں مدنی دا بھرا، فلاں مدنی، توں ایں مکی دا بھرا۔ جیڑھے سڄے کھٻے ݙیہدے ٻیٹھے ہو، تساں میݙے کجھ نہیں وے لڳدے۔ فلاں مکی، توں ایں مدنی دا بھرا۔ میکوں شعر تے داد نہ ݙیوائے، میکوں حسین دا تہاکوں واسطہ، میں ایہو لفظ سݨائے۔ نبی ایویں بھرا بھرا نہیں بݨائے۔ نبی نیتاں پڑھدا ڳئے، جنہاں دیاں رلدیاں ڳئین، انہاں کوں رلائیندا ڳئے۔ سارا کوں بھرا بھرا بݨائے، مہربانی بابا، سارا کوں بھرا بھرا بݨاوݨ دے بعد آخر تے بچ ڳئے کون؟ کعبے دا کعبہ، حسنین دا بابا، کعبے دا گوہر، جناب بتول دا پاک شوہر، امام المتقیان، حلالی حرامی دی پہچان علی۔ نبی فرمایا، یا علی، میکوں ہاݨ نہ لا، میں تیݙا بھرا، توں میݙا بھرا، توں میݙا بھرا، میں تیݙا بھرا، میں تیݙا بھرا، توں میݙا بھرا، توں میݙا بھرا، میں تیݙا بھرا۔ انوں بندہ اٹھے، اوں آکھے سئیں میکوں چا بݨاؤ ہا۔ انوں بندہ اٹھے، اوں آکھے سئیں میں تاں مکے چوں جڑا ودام، تہاݙا بھرا میں بݨساں۔ ادھ چوں بندہ اٹھے، اوں آکھے چلو ساکوں تاں نہیں وے بݨایا۔ اے ݙساؤ علی کوں بھرا کیوں بݨایا وے؟ کیوں بݨایا وے؟ نبی فرمایا میں ایویں نہیں بݨایا۔ علی دی تمام نسل ذات ہک ہے، لہو لبت لہجہ تے ڳل بات ہک ہے، لہو لبت لہجہ تے ڳل بات ہک ہے۔ جݙاں او الاوے تاں میں نظر آندا، جݙاں میں الیندا علی نظر آندا۔ حیدری۔ راضی ہو جناب؟ قیس بھرا، مکمل نوکری ہے انشاءاللہ۔ ہݨ ہک صلوات جتنی اچی پڑھ سڳدے ہو، اتنی اچی پڑھݨ دی کوشش کریں۔ کݙاں تاں وسدے ہیں۔ میں سارا ݙینہہ قصیدے پڑھاں، جیڑھی مجلس اچ شام وچوں آئی ٻیٹھی ہے، او رووݨ آئی ہے۔ وسدے آئن، انج وسدے آئن، جبریل درزی آئی۔ لٹن تاں انج لٹے نی، بھرا دا کفن کوئی نہیں، بھیݨ دا برقع۔ صدقہ، صدقہ۔ اڄ 21 صفر ہے، 21 صفر ہے نا۔ کل غریب دا چہلم ہئی، بڑا رش ہئی کربلا وچ، ٹی ویاں تے خبر چلی ہے، 10 کروڑ بندہ بین الحرمین وچ آ ڳیا ہے۔ اے معجزہ نہیں بابا، 10 کروڑ بندے دی جھا کربلا وچ بݨ ڳئی ہے۔ اساں روندے روندے مر ونڄوں تاں ہی حق ادا نہیں تھیندا۔ 10 کروڑ دی جھا بݨ ڳئی ہے، بھیݨ دی جھا نہیں بݨی۔ 10 کروڑ دی جھا بݨ ڳئی ہے، بھیݨ رسیاں پا کے شام ٹردی رہی ہے۔ الحمدللہ، الحمدللہ۔ ہول مچ ڳئی، لہہ زنجیر ڳئے۔ ہر ذاکر دا ہک اپݨا انداز ہے۔ میں بڑے تحمل نال مصائب پڑھندا دیاں۔ ہول مچ ڳئی، لہہ زنجیر ڳئے، تے وچ شام دے آل عبا دے۔ ہک مدت دے بعد اللہ راہ سݨی کوں ملے زخمی سر، سر شہداء۔ جی، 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 الحمدللہ، سارے رلے کرو یار۔ ہول مچ ڳئی، لہہ زنجیر ڳئے، تے وچ شام دے آل عبا دے۔ ہک مدت دے بعد اللہ راہ سݨی کوں ملے زخمی سر، سر شہداء۔ علماں آلے دے نوکرو، تہاݙے واسطے ہک سطر پڑھدا ہاں۔ رووݨ آلے زندان اچ سارا ہن۔ ہر ماں ٹری نہیں، بھڄ پئی ہے۔ ہر ماں اپݨے پتر دا سر چائے، جناب لیلیٰ اکبر دا سر چائے، اصغر دی پاک اماں اصغر دا سر چائے، قاسم دی اماں قاسم دا سر چائے، آخر تے بچ ڳیا ہے علماں والے دا سر۔ کوئی پچھ سڳدا ہے علماں والے دا سر کیں چایا؟ چایا سر کلثوم نے غازی دا، تے آکھے چم کے وال بھرا دے، تیکوں چایا ہم، توں جو آہدا ہاویں میکوں سمجھیا کر، کر اولاد۔ او رووݨ، رووݨ، رووݨ۔ جی، جی، جی بابا، الحمدللہ، میں چوکھا زور لایا یار۔ میں کیڑا صبر نال پڑھے، میں لکھ دفعہ پڑھدا رہواں، لکھ دفعہ پڑھدا رہواں۔ ہک مدت دے بعد اللہ راہ سݨی کوں ملے زخمی سر۔ تیرے دل دا درد ہے، تے میݙا کوئی کمال نہیں۔ تیرے دل دا درد ہے۔ او چایا سر کلثوم نے غازی دا، آکھے چم کے وال بھرا دے، رو رو کے آہدی ہے تیکوں چایا ہے، توں جو آہدا ہاویں میکوں سمجھیا کر، کر اولاد، اولاد۔ ادھا بند ٻیا پڑھدا بابا، ادھا بند ٻیا پڑھدا۔ نیاز حسین میکوں پڑھݨ ݙیوائے۔ ادھی رات the time ہے، مکمل چہلم پڑھساں۔ ادھ رات دا ویلے، سجاد انج کوئی ڳنڈھ ہاݨ نال لائی ودے۔ رووݨ آلیو، دربار چایا کھڑے، سپاہی اڳوں والا ہن، سجاد کیا ہتھ چائی ودے؟ رت ودھ ڳئی ہے، اے ادھا لفظ پڑھ کے میں چپ کر ویساں۔ تیݙی ہائے کوں نال رلا کے اڳلا لفظ پڑھساں۔ سجاد ہتھاں تے کیا ہئی؟ انج ڳنڈھ ودھا کے آہدے، تہاݙے زیور واپس کرݨ آیا۔ تے جیڑھے سال ہنڈائے مسکینا، کجھ گھس ڳئے ساݙیاں بازواں تے، کجھ گھن ڳئی اے نال۔ نال سکی۔ حوصلہ، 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 نیاز حسین بابا۔ نیاز حسین حوصلہ، تہاݙے زیور واپس کرݨ آیاں۔ تے جیڑھے سال ہنڈائے مسکیناں، کجھ گھس ڳئے ساݙیاں۔ کجھ گھس ڳئے ساݙیاں۔ او بازواں تے کجھ گھن ڳئی ہے نال۔ یا زہرا۔ جتھاں میݙے بھرا چھوڑے، نیاز حسین، جتھاں میݙے بھرا چھوڑے، ولا پڑھاواں نا، ہتھ نہیں بابا، ہتھ نہیں، حکم کرو۔ تڑپے تے پیادے تہاݙے زیور واپس کرݨ آیاں۔ تے جیڑھے سال ہنڈائے مسکیناں، کجھ گھس ڳئے ساݙیاں ہتھاں تے، کجھ گھن ڳئی ہے نال، نال سکینہ۔ رووݨ آلیو، بھیݨ دی قبر تے آ ٻیٹھے، قبر کوں ہاں نال لا کے آہدے، روز پچھدی ہاویں تیݙے زیور کݙاں لہسن؟ آہدی ہے، سکینہ دی آواز آئی ہے، سجاد زیور لہہ ڳئے نی؟ ہا بھیݨ، میں وطن تے ولا وینداں۔ اے جملہ نا تہاݙے واسطے نہیں۔ اے جیڑھیاں ٻیٹھیاں ہن میݙیاں عزت دار، پردہ دار ماواں بھیݨاں، اے انہاں واسطے ہک لفظ آہداں، اور خصوصاً جنہاں بھیݨیں دے بھرا ہن، اے انہاں واسطے لفظ ہے، او بہتر سمجھیسن۔ بھرا جیݙا ہی غریب ہووے، بھیݨ واسطے بادشاہ ہووے۔ بھیݨ کݙاں غریب کر کے نہیں سݙیندی۔ رووݨ آلیو، قبر ہلی اے، قبر چوں ہک ویݨ آئے، غریب نسی سݙا، بادشاہ نسی سݙا، قبر چوں آواز آئی اے، مقتول دمشق دے موڑاں دا تے اسلام دی سجدہ گاہ اے۔ میں بھیݨ جو ہاں، ٻہوں خوش تھئی آں تیکوں ݙیکھ کے ویر۔ حوصلہ بابا، حوصلہ، ایݙے ݙکھے روندے پئے ہو۔ ویر رہا اے۔ میں بھیݨ جو ہاں، ٻہوں خوش تھئی آں تیکوں ݙیکھ کے ویر، ویر رہا اے۔ او دھیاں آلے سر چاؤ۔ او پیا وطن ویندے شالا باقر دی، یا منت اجڑی تے لائے۔ کیڑھی آہدی اے چا آکھیں شام دے حاکم کوں میݙی قبر تے شمر لا۔ حوصلہ بابا، حوصلہ۔ قیس، تہاݙے مجمع دی حالت تبدیل تھی ڳئی ہے۔ اے یقیناً کہیں معصوم دی آمد ہوندی ہے، جیلے اتنا گریہ ہووے، میݙے لفظ نہیں، اے ساݙے استاداں دے لفظ ہن۔ ایہو جیہاں ماحول بݨے تاں اوکھی دعا دل اچ رکھی کرو۔ میݙی کوشش ہے، جی، جی بابا۔ ہائے، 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 لکھ دفعہ بابا۔ تساں جوان دی حالت ݙیکھو۔ میکوں ہتھ چا کے آہدے، او لفظ وت آکھنا جیڑھا بھیݨ آکھے۔ بھیݨ پئی آہدی ہے، مقتول دمشق دے موڑاں دا تے اسلام دی سجدہ گاہ اے۔ میں بھیݨ جو ہاں، ٻہوں خوش تھئی آں تیکوں ݙیکھ کے ویر رہا اے۔ قبر چوں آواز آئی ہے، مہاری، پہلے میݙا دل ہئی میں ڳالھ کریساں، ڳالھ نہیں۔ ایویں تحمل نال ٹھہر ٹھہر کے تیکوں ݙو ویݨ سݨینداں۔ قبر ہلی ہے، مہاری، رت رووݨ والا بھرا، سدھا مدینے ویسو؟ نہیں معصومہ، اماں بابے دا چہلم ونڄ کرنا۔ پہلے کربلا ویساں۔ بی بی آہدی ہے، کربلا ونڄیں تاں میݙا ہک پیغام چائی ونڄ۔ کیندے ناں؟ اکبر دے ناں؟ نہیں سجاد، کیندے ناں؟ بابے دے ناں۔ نہیں مہاری ویرݨ، چاچے المالے دی قبر تے لڳا ونڄیں۔ پواندی آلے پاسوں ٻہہ کے سجاد بݨ کے نہیں، سکینہ بݨ کے ݙوہیں ہتھ قدماں تے ونڄ رکھیں۔ اوکوں آکھیں دھی پئی آہدی ہئی تیکوں میں ملساں وچ محشر دے۔ تے آسیں پیو میݙے دے نال، میں چا کے لاشا علی اصغر دا تیݙا کرساں استقبال۔ ماتم تہاکوں سوہݨا لڳدا ہے، اپݨے روندے۔ پیا۔ میں چا کے لاشا علی اصغر دا تیݙا کرساں استقبال۔ ڳالھ ایہ ہے، ڳالھ ایہ ہے جیڑھی ہݨ پڑھݨ لڳا۔ ہتھ رکھ کے تیݙیاں قدماں تے سݨویساں شام دا حال۔ رو رو کے آہدی المالا چاچا، جیڑھے شام دے لوکاں میکوں خمس ݙتا ہے، میݙا اڄ تئیں چولا، چولا لا۔ اگر حوصلہ کرو تاں میں پڑھدا۔ اگر حوصلہ کرو، بڑے سوہݨے روندے ہو یار، بڑے سوہݨے روندے ہو۔ مولا دی قسم ہے، تساں بڑے سوہݨے روندے ہو، تساں بڑے سوہݨے روندے ہو، مطمئنہ۔ بی بی آہدی ہے، مہاری، جی اماں جلدی کر، اٹھ اٹھا، میں بھرا دا چہلم ونڄ کرݨے۔ میݙی مجلس وچ کوئی حسین دا زوار ٻیٹھے؟ زوار؟ تساں زوار ہو نا بابا؟ تساں زوار ہو۔ میݙی ہک گواہی ݙیوݨی ہے، جیڑھے ویلے ساریاں زیارتاں مکمل تھی ونڄن، میں ترے دفعہ اے منظر ݙٹھے، جیڑھے ویلے ساریاں زیارتاں مکمل تھی ویندین، سالار زواراں کوں آہدے، ونڄو آخری سلام کر۔ میں اکھیں نال ݙٹھا، ترے ترے گھنٹے بساں رکیاں رہ ویندین۔ زوار ویندن، ذری کوں ہاں نال لا کے کھڑے رہندن، چھڑیندے نئیں۔ کوئی جو آکھے جلدی کرو، پردہ دار بساں تھک پئن، آہدن وت زندگی ہوسی تاں ولݨا ہے۔ چپ کر ڳیو، توں حسین کول ونڄ کے اوکھا نکھڑدیں، ماں دھی نالوں کیویں نکھڑی ہوسی؟ صدقہ، صدقہ، الحمدللہ۔ ماں بڑی اوکھی نکھڑی۔ بابا سجاد ہٹاوے ہا، وت قبر تے ونڄ جھڑدی ہئی۔ وت ݙو قدم چیندی ہئی، وت قبر تے ونڄ جھڑدی ہئی۔ وت فضہ جدا کرے ہا، وت جھڑے ہا، علی دی دھی جدا کرے ہا۔ رووݨ آلیو، سفر کریندے کریندے 3 میل کربلا دور رہ ڳئی۔ ہک جعفر نامی مومن ہے، اپݨے کھیتی دے ٻنے تے کھڑا ہے، ترے معاملہ تے نگاہ پئی ہے۔ آسمان دو منہ کر کے آہدے، توں جو بے نیاز ہیں، ہر کوئی ولا ویندا ہے، کݙاں میݙے کن سݨسن اکبر دے پالݨ آلی ول ڳئی ہے۔ شاباش، تھکے نہیں، تھکے نہیں، تھکے نہیں۔ میں بڑے قریب توں ویݨ شروع کیتے۔ ہر کوئی ولا ویندے، کݙاں میݙے کن سݨسن جو اکبر دی ماں ہی ول ڳئی ہے۔ بی بی تڑپی ہے، مہاری، جی اماں میݙا اٹھ ٻلہا۔ اماں کوئی منزل تاں نہیں؟ بی بی آہدی ہے، نہ مہاری، جتھیں کوئی تیݙے بابے دے رووݨ آلا ہووے، اوہا میݙی منزل ہے۔ اٹھ ٻلہا، ایں جعفر کوں میݙے محمل دے کول گھن آ، ایکوں آکھ جیڑھا ویݨ اتھاں کیتا ہئی میݙے محمل دے نیڑے آ کرے۔ ہݨ ہنج نہ آوی، مقدر دا گلہ کریں۔ مہاری ٹردا آندے، جعفر ٻہہ ڳیا ہئی۔ سلام کر کے آہدے، جعفر کیڑھا ویݨ کیتا ہئی؟ میݙی تھکی ہوئی ماں روائی آئی۔ ہائے واہ بھائی واہ، بی بی توں کہیں دی شفاعت کریسیں؟ المالا انہاں دا گواہ بݨے۔ آہدے کیہو جیہاں ویݨ کیتا ہئی؟ میݙی تھکی ہوئی ماں روائی آئی۔ جیڑھا ویݨ اتھاں کیتا ہئی، منت لا انہاں محملاں دے نیڑے ونڄ کے کر۔ چپ کر ڳیو، جعفر ٹردا آندے، محمل دے نیڑے آ کے رک ڳیا۔ بیمار آہدے، اماں جعفر آیا کھڑے۔ بی بی آہدی ہے، مہاری کوں آکھ اوہو ویݨ کر جیڑھا اپݨے کھیتی دے ٻنے تے کیتا ہوئی ہووے، ماتمی تے ہائے نہ کرے۔ جعفر آہدے، بی بی تیݙے ترے محملاں تے نگاہ پئی ہے، رو پیاں جو میݙے پیر دیاں دھیاں قید ہو کے شام ڳئیاں ہوئین۔ بی بی میݙے پیر غازی دیاں بھیݨاں رسیاں پا کے شام ٹر ڳئین۔ تیݙے ترے محملاں تے دید پئی ہے۔ میں آکھیا ہر کوئی ولا ویندے، کݙاں میݙے کن سݨسن اکبر دے پالݨ آلی ول ڳئی ہے۔ محمل اچ ٹکر ماری اس، رو کے آہدی ہے، جعفر آمدݨ خیر دی ہوئی، میں پتراں موئی ولی وے۔ بی بی آہدی ہے، زیور لہہ ڳئے۔ شاباش، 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 حوصلے نال، حوصلے نال میݙی سطر سݨیں، پتہ نہیں توں ویݨ کیویں برداشت کریسیں۔ ٹر ڳیا جعفر ترے محمل، بصیر مہاری اکبر دی جاگیر دا ٻنا۔ جابر اڳوں والا ہے، مہاری تیݙے پردہ دار ٹر سڳدن تاں اٹھ ٻلہا، نہیں ٹر سڳدے او 9 میل کے ولا مار کے ٹر ونڄ، تیکوں نہیں پتہ اے ٹٻے ٹٻے نہیں رہے، اے جنت بݨ ڳئی ہے۔ میں بندہ ݙیکھاں جیڑھا چہلم تے نہیں روندا، توں اڄ 21 صفر کوں چہلم کیتی ٻیٹھا نا۔ میں قسم چیندا، ہݨ ہی بانیاں دے دل اچ درد ہوسی، کاش اساں 20 کوں کر سڳوں ہا۔ ایویں ڳالھ ہے نا بابا، کاش۔ لیکن ہر جا تے پروگرام ہوندے ہن، ہر جا تے مظلوم۔ توں ہک ݙینہہ بعد کر کے ارمانی ہے، جیڑھی آئی کھڑی ہے، او سال بعد کرݨی۔ جݙاں بھرا دا پہلا چہلم آئی، تݙاں بھیݨ دی ستویں پیشی آئی۔ صدقے، صدقے، صدقے بابا، میں بسم اللہ کراں، ایݙے ݙکھے پئے روندے ہو۔ میں لکھ دفعہ، بھرا دا پہلا چہلم آئی، چوی چک آلیو، بھیݨ دی ستویں پیشی آئی۔ جابر آکھے، اٹھ ٻلہا، نہیں ٹر سڳدے تاں 9 میل دا ولا مار۔ بی بی آہدی ہے، مہاری دے کول پچھ ݙے، کہیں دا حکم ہے؟ سید آہدے، نانا، میݙی ماں پئی آہدی ہے، کہیں دا حکم ہے؟ آہدا، ایں نگری دے مالک سخی حسین ابن علی۔ میں پڑھ ڳیاں، توں سݨ ڳئے، حسین دا نام ہے۔ سجاد آہدے، حسین دا حکم ہے؟ آہدے، نہیں، او تاں وݙا لجپال ہے، او کہیں کوں کجھ نہیں آہدا۔ سید آہدے، کہیں کوں کجھ آکھے آ، بھیݨ 5 لکھ اچ بغیر چادر دے۔ شاباش، اجرکم علی اللہ۔ حسین دی ماں راضی ہووے۔ حسین دی، میں تاں ساہ ساہ نال دعا کھڑا کرینداں۔ میں تاں ساہ ساہ نال، قدردان لوک جو رووݨ آلے۔ سید آہدے، وت کہیں دا حکم ہے؟ آہدے، اوندا ہک بھرا ہئی، کوئی ایݙے ادب دے سبق یاد کیتے آلس، 32 سال نوکر سرویندا ٹر ڳئے۔ سید آہدے، نہ چا۔ آہدے، بسم اللہ الرحمن الرحیم، سخی عباس ابن علی۔ او اس علاقے آلے عباس دا نام ہے۔ بی بی آہدی، ایکوں آکھ میں نہ لہاں تاں ول؟ نہ لاہݨ دا نام ہے۔ جابر آہدے، نہ لاہسو، میݙا علماں آلا ناراض تھیسی۔ کݨ کرے بندہ جیڑھا ہے نہیں کر سڳدا۔ علماں آلے دی ناراضگی دا نام ہے۔ بی بی آہدی ہے، جابر، میکوں علماں والے دیاں دھمکیاں نہ ݙے۔ جݙاں میں وسدی ہم تیݙے عباس جئیں میݙی نعلین جڑیندے آئے۔ جݙاں میں وسدی ہم تیݙے غازی جئیں میݙے مامل دی مہار۔ یار ویݨ بلند کر، ویݨ بلند کر، پردے چائی ٻیٹھی ہے شام وچوں۔ تیݙے رلے بھرا دا چہلم مناوݨ آئی ہے۔ بڑی قبول مجلس ہے۔ جݙاں میں وسدی ہم تیݙے غازی جئیں میݙے نوکر ہوندے ہن، جیویں کھڑا ہئی قبر دو دوڑیا، قبر تے ٹکر مار کے آہدے، بہرا تیݙی سرحد تے ترائے محمل آئے، تے کہیں ملک دی قید گزارے ہن، وال کھلے مستوراں دے رت روندے ہک ہک۔ لکھ دفعہ بابا، لکھ دفعہ، اللہ صحت ݙیونے۔ بیمار، اوکھی دعا منگے، اوکھی دعا۔ ہن وال کھلے مستوراں دے رت روندے ہک۔ اوہی ام المصائب بی بی اے، جیڑھی قافلے دی سالار اے۔ جابر آہدا، اوں پور دے چھوٹے ٻال آہدن، ساݙا غازی رشتہ۔ الحمدللہ، الحمدللہ، نیاز حسین، میں سفر بڑا کرݨا ہے، میں ہک ویݨ دی اجازت منگداں۔ نہ بابا، تساں حکم کرو، میں ولا پڑھدا رہواں۔ اوں پور دے چھوٹے، اوں پور دے چھوٹے، او ٻال آہدے ساݙا غازی رشتہ۔ ملک صاحب، اے ویݨ سݨائے، میݙا حق بݨدے قیس میں تھئی دعا منگاواں چا۔ لیکن اے ویݨ سݨے، عباس دی قبر ہل ڳئی ہے۔ جابر کیا آکھئی؟ ترائے محمل۔ جی یا مولا، ام المصائب بی بی۔ جی یا مولا، غازی آہدے جھݨکا تاں ناوی۔ نہیں مولا، سید آہدے ولا اوں محمل دے کول ونڄ۔ احترام نکاں تے ہتھ رکھ کے آکھے، نوکر پیا آہدا ہئی، تیݙا پیکا نام تاں زینب ہا۔ تے میکوں ݙس اے بنت امام، کیا ساوراں دی جاگیر وچوں اٹھی آئی ام المصائب، مصائب نام۔ یا زہرا۔ ویݨ تہاݙے پسندیدہ جیڑھے تہاݙے علاقے والے جیڑھا ویݨ پسند کریندے نے۔ بابا ملک صاحب، بھلا میݙی گواہی ݙیوائے، جیویں میکوں یاد آندا، ایں پاسوں علماں آلے دی ذری، ایں پاسوں حسین دی ذری، درمیان آلے حصے کوں سݙیندن بین الحرمین۔ ایں بین الحرمین اچ علی دی دھی دے محمل آ کھڑے نی۔ اٹھ ٻیٹھے کوئی نین، کھڑے ہوئے اٹھ توں علی دی دھی لہندی آئی ہے۔ غازی دی قبر دو ݙیکھ کے آہدی آئی ہے، ہووی سلام مسافر دا، بسم اللہ جرنیل بھرا۔ ہووی سلام مسافر دا، بسم اللہ جرنیل بھرا۔ ہو، ماتم تاں کر سڳدا ہے، ماتم تاں کر سڳدا ہے۔ بسم اللہ جرنیل بھرا، آئیاں شام دی قید نبھا، آئیاں شام۔ حوصلے نال بابا، حوصلے نال، اڄاں تاں ویݨ باقی ہے۔ حکم جو کیتا وے، پوری مجلس پڑھݨی ہے۔ آئیاں شام دی قید نبھا، آئیاں شام دی قید نبھا۔ ٹھہر بھئی ٹھہر، غازی دی قبر ہل ڳئی۔ بی بی، اے حکم تیݙے واسطے تاں کوئی نہیں، اپݨا اٹھ میݙی قبر تے گھن آ، میݙی قبر کوں میݙا زانو سمجھ کے لے آ۔ بھرا دی قبر دو ݙیکھ کے آہدی ہے، گھبرا نہیں، حکم کوں سݨ کے ٻہوں خوش تھئیاں، ݙیکھ میں اٹھ توں لہندی پئی آں۔ حکم کوں سݨ کے ٻہوں۔ یا زہرا، بی بی کہیں دی شفاعت کریسیں؟ اے تیݙی شفاعت دے حقدار ہن۔ غازی گھبرا نہیں، بھیݨ جو آ، حکم کوں سݨ کے ٻہوں خوش تھئیاں، ݙیکھ میں اٹھ توں لہندی پئی آں۔ حکم کوں سݨ کے ٻہوں خوش تھئیاں، ݙیکھ میں اٹھ توں لہندی پئی آں۔ آ ڳیا ہے ہݨ ٹرݨ دا ݙا، آ ڳیا ہے ہݨ ٹرݨ۔ رووݨ، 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 رووݨ۔ اب جیڑھی حالت بݨ ڳئی ہے، پڑھاں یا دعا منگاواں؟ سارے اجازت ݙیندے، اڳلا ویݨ کراں۔ تیکوں امام حسین دا واسطہ، مجلس کنہیں نہیں ویندی۔ اے صدر میݙو ݙیکھ کے سݨے، میݙو ݙیکھ کے سݨے۔ توں اتنا شاید ہݨ تئیں نہ رنا ہوویں، اگر میں تیکوں سمجھا گھدا نا، توں ساری مجلس دا گریہ ہک پاسے، توں ہݨ ڈھیر روسیں۔ غازی دی قبر تے آئی ہے نا، پتہ نہیں کیڑھی مجبوری ہے، غازی دی قبر تے ہتھ لکیندی ڳئی ہے۔ میں پڑھ ڳیا یار، جو میں پڑھݨا ہئی او میں پڑھ ڳیا۔ غازی دی قبر تے ہتھاں کوں لکیندی ڳئی ہے۔ میݙا جرنیل میݙے زخم نہ ݙیکھے۔ تے بابا جیڑھے ویلے آئی ہے نا حسین دی قبر تے، پہلے پہلے کم ایہو کیتس، ہتھاں توں چادر لہائی اس۔ اے بھرا دی قبر توں ایویں سمجھائے حسین دی قبر ہے۔ اے انج بھرا دی قبر دو ہتھ ودھائنس۔ رو کے آہدی ہے، تیݙے پیار دے زیور شام دے وچ رڄ رل کے ویݨ ہنڈائیاں، تیݙے پیار دے زیور شام دے وچ رڄ رل کے ویݨ ہنڈائیاں، تیݙے پیار دے زیور شام دے وچ رڄ رل کے ویݨ ہنڈائیاں، تیݙے پیار دے زیور شام دے وچ رڄ رل کے ویݨ ہنڈائیاں۔ ہن اوکھے پل بازاراں دے چپ کر کے وقت نبھائیاں۔ رووݨ، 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 رووݨ۔ ماتم تہاکوں سوہݨا لڳدا ہے، ماتم تہاکوں سوہݨا لڳدا ہے، جیڑھا ہݨ تئیں نہیں رنا۔ قبر اچوں آواز آئی ہے، عالیہ، میکوں شام دا حال سݨا۔ پہلے سجاد دا ہتھ پکڑیس، مکݨ لڳی ہئی میݙے حصے دی مجلس۔ اے میݙا علم تے ہتھ ہے، میں عزادار تڑپدے ݙٹھے نی نا صدراں تے۔ شام دا حال سݨا، پہلے سجاد دا ہتھ پکڑیس، وت باقر دا ہتھ پکڑیس۔ قبر دے نیڑے آ کے آہدی ہے، ہݨ پچھ کے پیا پچھدا ہاویں، میکوں شام دا حال سݨا۔ پتراں دا ہتھ قبر تے رکھ کے آہدی ہے، پچھے ݙیکھاں شام دا حال ویرݨ، پہلے اپݨا مال سنبھال ویرݨ، پچھے ݙیکھاں شام دا حال ویرݨ۔ صدقہ، صدقہ، صدقہ۔ ولا پڑھنا، تڑپی تے پئی آہدی ہے، پچھے ݙیکھاں شام دا حال ویرݨ، پہلے اپݨا مال سنبھال ویرݨ۔ میں چھتری شہراں دی بھیڑ وچوں تیرے بد پتر بچائیاں، میں چھتری شہراں دی بھیڑ۔ علی رضا، ہݨ میݙے تے راضی رہوے۔ ہک ویݨ ٻیا کرینداں۔ بابا علی دی دھی آئی، ہئی تاں ماں نا۔ آہدی ہے، حسین، اے ݙسا، اے سڄے پاسوں قبر کیندی ہے؟ آواز آئی ہے، میݙے اکبر دی قبر ہے، اے ݙسا اصغر کتھ ہئی؟ حسین آہدا ہے، میݙے سینے تے ستا ہوئے۔ قبر کوں ہاں نال لا کے آہدی ہے، اپݨے پتر دے کول سمائے نی، اپݨے پتر دے کول سمائے نی، اپݨے پتر دے کول سمائے نی، میݙے ٻچڑے کتھ دفنائے نی، میں ماتم، ماتم رووݨ بھائی۔ اللہ اے عظیم عبادت اپݨی بارگاہ وچ قبول فرما۔ اچھا بابا، اچھا نوکر، نہیں، نہیں، ہتھ نہ ٻنھو نوکر۔ آہدی ہے قبر کیندی ہے؟ میݙے اکبر دی۔ اصغر کتھ ہئی؟ میݙے سینے تے۔ ماں جو ہئی رو کے آہدی ہے، اپݨے پتر دے کول سمائے نی، اپݨے پتر دے کول سمائے نی، میݙے ٻچڑے کتھ دفنائے۔ آپ روکاوے، مولا دی قسم ہے، ادا قاری دا قائل نہ، آپ روکاوے۔ قبر ہلی، عالیہ اپݨے پتراں دا پچھئی، میݙی دھی کن ڳئی ہے؟ میݙی امانت کن ڳئی ہے؟ بابا پہلے قبر دے نال ٻیٹھی ہئی، وت تڑپ کے اٹھی ہے، انج ہتھ ٻدھنس، رو کے آہدی ہے، ناراض نہ تھیویں۔ شمر دیاں جھݨکاں توں ݙر ڳئی، شمر دیاں جھݨکاں توں ݙر ڳئی، وچ زندان سکینہ مر ڳئی، وچ زندان۔ الٰہی عظیم عبادت قبول فرما۔ انہاں عزاداراں کوں تا قیام قیامت۔ نہ، نہ بابا، ہتھ کیوں ٻنھدے ہو؟ تہاݙی چٹی ݙاڑھی ہے، لکھ دفعہ پڑھدا رہواں۔ شمر دیاں جھݨکاں توں ݙر ڳئی، شمر دیاں جھݨکاں توں ݙر ڳئی، وچ زندان سکینہ مر ڳئی، شام دے وچ دفنائی، پردیسیا ویرݨ شام دے وچ دفنائی۔ پالنے والے، انہاں تے رحم فرما، بانیان کوں وسیع رزق حلال عطا فرما۔ امام زمان بادشاہ دے ظہور تاج۔